جہل قصہ۔ ببخشی ہم چای ہم ورے، بلے خیر۔ قصہ نی شما براتانی ہمیشہ وجہ بادشاہ وتی نوکر چاکر چے کتن، گوشی بلے برابری سرا بترے، بچارے چمپلی پادا شر سرا پٹ بو، گڑا ہمایا نام نشان کنے، گڑا وتی مات مردمان دیم داں پہ سانگ بندی واسطہ۔ بازارا اعلان کنے، بوشی کوشے ہستیں، ہر کس پادا پٹ بو، پادشاہ وت چوکا مدہ زامات کن۔ نی واجہ ہر کا وت جنین چوکا سمبہین، آؤ، سمبہین واجہ بری واجہ ہمودا پادشاہ کرا نی کوش جاگہ ایریں، پادشاہ مجلس ہمودا جائے تعیین کتا، واجہ مردم بری کام پادا پٹ کنن، بچارن کوش کئی پادا کد بی۔ ترن واجہ بازار اے وت چوکا بار اولا سیٹیں ڈلگیں مردم، گریب بیچار، گریباں کہتا بھی نہیں گری۔ اولا سیٹیں مردم، ڈلگیں مردم، اے وت چوکا سمبین بار، آ وت چوکا سمبین بار۔ دوشکن، تاشکن، ٹاشکن، پشکن، لشکن، مشکن۔ واجہ مچیں رنگ رنگین نا۔ ہر کا کئے نہ لوٹی پادشاہ چوک، واجہ پادشاہ چوکا اودا زامات کنا۔ چربی نربی چم ہر کا چربی نیمگا جذب بی نہ، شیرنی ہر نیمگا گندی، شیرنی ہما نیمگا شیرنی، شیرنی نیمگا مالوک چسپی نہ۔ دنیا رسم رواج انچیں نہ۔ بلکہ چار مئے چوکی چی آپ لاپ بی، ما کشکرا چونڈے نگن ورینگو، اگر دگہ نہ بل نگہبانی داران تیں گیٹ دپا۔ او۔ نکاریں نگہبانی داریں یا درستیں روچ زندگی ہم آرام سرا زندگی گوزینہ، ہر کا لوٹی یہ چیز۔ نی واجہ، نی برکاں، سمبینکاں۔ نی بران چکاں واجہ سمبہنا۔ اے ہاں واجہ گنجی ماتو ہاں واجہ چک وتیگا بارت اودا چک کمکے ہمشی رنگا جنن گنجی اگا چک پہ چک انت اگا مات چک نہ نا۔ پر رنگا و نہ نا، پر رنگے بچار کہ اے گنجی گوہارے نا، تابلی بگری۔ نا و نزان کہ چمپل گنجی اگے۔ واجہ مالوک واجہ درو براں چکاں واجہ نا سئے روچ، چار روچ گوست چمپل صاحب انگا گارے نرسی۔ واجہ روچے کہ چمپل چارگا کایاں، اے روچا گنجی نہ سوار نبی، اسپا نہ تری وتی رکشا۔ ہاں۔ رو جنگل منگلان دگہ جاگہ وت اسپا و رکشا و تری دا نہ۔ شہرا نہ تری کہ چمپلا پٹ کنگ ء۔ نی کئے کندی تو رو۔ نی ماتو چیا کن؟ کوٹکیں ماتو چیا کن؟ گری واجہ گنجی ء گری ترون نہ کن۔ تیچ تاچ گری دپے دم ترون سرا اے ٹام بے زانت۔ ترون دپ بستگاں وادا نا۔ پسے مکپی چیزیں مکپی جلملی چیزیں پسے مکپی چوکے مکپی۔ یا ٹینے گتا سرے داتے بشکے دپی گے بیتا۔ یا برکہ چیزے دپے داتا دارے کنٹے چیزے کہ مکپی یکے نا چوکے چیزے پسے مکپی۔ نی واجہ اے وقتی بازارا گندا مہلوک پیداگیں ہفتگے گوست پادشاہ چوکا دل دارگ دم بوت۔ ہر روچ کائیں شما اندازہ صاحب در نگپتا نوکرن جست کن نام واجہ انگا شی کس پادا پیٹ نبی۔ شی برے بازاراں بترے۔ شو بلکہ آئی آ نہ انگو کوش صاحب گو تر پیش نداری وت چیر داتا۔ بری لوگاں تران کنے بچار کئی لوگا جنین چوکا۔ برو یک یک لوگاں ترے و شواز کنے۔ اے واجہ ترک شروع بین، لوگاں ترن، ماپ گرن، اندازہ گرن، سیٹھانی چوکا تن، گریب بن چوک بلکہ نہ آیا مئے گورا۔ او بلکہ انچینے نئے تین لوچ نہ در نئے۔ ما اشکا اعلان کتا بلکہ آنے یا حاجت نہیں، بلے مارا آئیے چی ہستیں کہ اے کوش صاحب کئیں، حتما چین کوش کے سورے کوش کے آئی پادا کن۔ او بزن کہ چہ مئے پادشاہاں چین ڈبل ترین حتما بلکہ۔ مال دنیائی ہے، بلکہ نہ لوٹی وت۔ بلے مانی پادشاہ کو تونے بریں گپے ہبرے ٹہینی راضی کنانی۔ روان ترگا شروع بیں بازار پہ بازار۔ روان ہمدا ہمیں کئی گنجی ہے، پت لوگ ہمیں بازار، روان ہمیں بازار، بازیں بازار، شہر ہم بی، بازار ہم بی۔ تران واجہ کائیں ہمدا ہمیں بازار۔ نی ماتو گری، پزور گری، گنجی کان واجہ ترونی ترون دپا بندی۔ ترون دپا بندی و کائیں گنجی واجہ، گنجی ماتو چوک گتا سنبھائینتگاں، گودی ٹیٹیں گورا داتگاں۔ بارتے ہمودا۔ ہمودا بارتے۔ بچارے اے چک پادا کد نہیں، من کہ ہمے پادا و پیٹیں۔ او برابر ایں۔ کجا پادا پیٹیں؟ ہاں۔ اے روچ پادا کنگ واسطہ پچ لاتی جورا مورا بزن پندولیں۔ آرتی کہ زان چک پادا پیٹ نبی، جورا بگہ کوش توکا گوتی دا۔ او چنڈے پچکے کہ گد پاد شی پیٹیں و پاد گتک کشتا گوں ہمے وتی منا کنزینتی گوں پونزک ہمدا کرا کہ پاد پونزک سک بی ہمدانی۔ آ دیم پچ مچکی مان کتا۔ آ نوکر چے کنگے، چے کنے، چے مان کنے کوشا؟ گوشی با پادا پیٹ کنے، چو بلکن چک پادا جان۔ اے پچکا مان کتا چک پادا مجان۔ ہاں، تو لوٹے چک پادا اندازہ کنے؟ گوشی ہو۔ شما زانو اندازہ دو ما ترگا نہیں؟ گوشی بلے ما ترگا نہیں کہ تو پچکی مان کنے۔ چک پادا دراجیں، پچکن چیاں تو مانے کنے کہ چک پادا پیٹی بیتیں کوش۔ ہاں، نہ گوشی من مانگو چک پادا منی مجا۔ تا گوش شریں ٹگی وا۔ مان کشیں پیٹی پیٹیں شند چا برابریں۔ گوشی پچکاں تو کش چاریں پیٹیں یا نہ۔ او یک دمان چک پادا نہ جا۔ نی واجہ نوکر بو، نوکر پچ گری کوشا گوشی نہ اش پادا پینے پزور گری پچکی مان کن۔ من چک پاد، چک چیز ہم چمپلاں پادا کن تری کہ پادی جان۔ ما اندازی چاریں بس خلاص۔ پزور گرن کوشا پچ گرن چہ دستا۔ ہاں۔ کوشا پچ گرن گوشی نا نبی اشی نہ۔ نی واجہ کروس بہت اقبال نا چیزے کہ بہت چسبی گنجی و زان کوش مننگیں۔ او شانی نہ۔ درستیں دنیا بترن یکے پادای پیٹ نبی گنجی وتی و مطمئن ہے۔ کوش گنجی ہے کہ شانی و نہ۔ پادشاہ چوکا چتا بلی چتا ہی۔ کوش منی کہ منا و خدا داتا منا کوش چه ضرورت ہے؟ او چه کوش منا ضرورت و نہ۔ گنجی شری سر نشتا وجہ ترون کرا تکای داتا مدد۔ نشتہ شری سر ہمودا۔ او۔ نی۔ اے زرہ تری مان تری ہمے ماتو آدما۔ شمن چک پادا چہ چک پاد ہنی چارتا وا۔ شی بابا آدگہ چک کا منی اے چک پاد من نہ چارتا۔ نو کناں گی رد۔ دمان ساعت پچ کے مان کن کوشن توکا وجم چک پادا پیٹے۔ تو اندازی نہ کنے وت۔ شی بابا بچاری آدگہ نوکری زن۔ شی بابا ٹگ پچ مانی کتا۔ کجا پیٹے؟ اچ چار چیز ہاو گندے شین گندے پچ گتا مان تا جورابے کوش دیما مان تا چک پادا پیٹے۔ او، تو وا بلکترے چہ درستاں وشی وا۔ او۔ بالاخرہ کوشا پچ کنا پدا چہ ماتو دستا چہ وجہ گرا۔ برو جنین آخر تر چون تر پتر چکا وتی کار نیل مارا شما اندازہ رو درستیں روچ پادشاہ معلوم جندا کشی۔ یک ساعتے بی ہلکی تو مارا گتا داشتہ۔ نی واجہ اندر مردم پادشاہ چوک آخر کہ اشبا شما دیر کو پادشاہ چوک وقا آمد لگے ترگا۔ گندی واجہ قاضی و وکیل مکیل درا ہمراہ ہاں۔ تانا نوکر نہ، مستری ہم گون انت، وزیر ہیں چی ہیں۔ یہ واجہ کروس لگی رو ما ترون سر لگی بال بانگ دے گا۔ کروس کہ بانگ داں، وتی بالاں ابرے چو جانتے نی بانگ داں نا۔ لگی بالاں جان کروس لگی بانگ داں۔ کوکروکو۔ کوش بانک ترون نہ، تیچ تاچ دپائیں کوکروکو۔ کوش بانک ترون نہ، تیچ تاچ دپائیں کوکروکو۔ اے اپروئی کہ جنین گندی موت گو، اے کروس کلام برا۔ دگہ جاگہ تنا تا ہمیں ترون سر دگ کہ بال دا مرگا۔ کروس باند، کروس رو نا۔ رو آدما ماتو کہ کم و دیر رو کروس پدا کئے۔ کروس پدا کنے چیزے کہ خدا لوٹی کارا بکن، ماتو آئی دیما داشت نہ کن۔ نی آخر چاری مردمی ہمی نگہباناں چی باریں قاضی بیتی۔ گندی کروس کہ ہم بانگ دن چیزے گوشگے ہمیں کروس، بلے جنینی نئے لگیں۔ کروس کہ بانگ دن، دو بانگ، دو حبر کن نہ کن، کہ تو چی نیتی۔ شبری ہمیں مردم ہمیں جنین بگری۔ جنین و شری۔ اولا آرتی کہ پزور چک پاد دیتا چمپل پوچی گتا کہ چمپلاں کوشا مان کتا۔ من چک پادا پیٹیں۔ کروس رو دا بانگ داں۔ آیا نیلی پچی کنگ واسطہ شری۔ جنین گرے بندی تی گوشی۔ جنین چرا جندوں بندنی، جندوں مرد بش کن، جندوں جان۔ زیری میدان تچی روت لوگا۔ میدان زیر رو یک کرا۔ چون جنین نیلی مرگا دا اوشتگا۔ شی مرگ شیطان، چه شیطانی کن، تئی کاری و کار نی۔ واجہ وش گوش داری حتما وش ساکت بے چاری کروس چے وشی۔ کروس واجہ پدا کہ من ترون سر لگی بانگ دائگا۔ وتی بالان جنت۔ کوکروکو، کوش بانک ترون نہ، تیچ تاچ دپائیں۔ کوکروکو۔ شی بیا بچارے ترون نہ چیے؟ اے کروس چو بانگ دائیں گوشیں۔ واجہ نوکر موکر در رچن ترون دپا پچ کنن۔ بازیں ٹام مان بیارتا سری داتگ و تچ تاچ دپی داتگ و من چو کتے کہ انی درستیں وجہ ٹام ماما کنٹ مونٹاں دیر کن چا، اوہ، جنین مردمے اشتوکا، جنین چوکے انچے کہ دو چم وتی دو چم دگہ پہ بائی بزیر بچار۔ باڑہ سرا ہو انچے کوشکیں جنین کی۔ جنک وجہ شی دپا کہ چے کنن جن۔ پادشاہ چوک وقتی گندی زان ہمشہ۔ او دری کنن گوشی چمپل تئی گن، تئی پادا پیٹ کن۔ کیا چمپل؟ گوشی من شی چے کنوں؟ اے ما وت دور داتا کورا۔ تو دور داتا؟ گوشی او چمپل منی وتی گن۔ او پادی دا، گوشی تو پادی کن چڑ دی پادا پیٹ، گوشی منی وتی گن وقت چطور پادا پیٹ بی؟ شوان زوران سری۔ او اے منی وتی گن ما وت دور داتا۔ زان ترا ہمینچو مال دنیا کہ سور چمپل تو کوران دور دے، گوشی او، تا منی گورا ہستیں انبار منی گیرے۔ پادی کن، گوشی ما پادی نہ کن، پادا پیٹ منی وتی، کوش کہ منی وتی گے۔ پادی کن برابر پادی پیٹیں۔ گوشی کوش تا آیا بیار گڑا ما قبول کنیں۔ گوشی کوش تا ما شما واسا باندا کاروں۔ ہنی من جاگہ انبار دیریں دانے، باندا پہ شما کاروں۔ نی پادشاہ چوک زان گوشی ہمشیں۔ او پاد چمپلیاں پادا پیٹ بی آ تاوا ہمشی گورا ہا۔ ہے۔ نی وجہ رو پت کرا نام گر کنم۔ وتا زیریں نی جنکا پت جست کن۔ اما تو شی زیرے گوشی او پرچے؟ چہ ماتوے دستا چون بچوں نا۔ او اے شر شو من کشت کو سو بیتن من گتا ترونی کتا۔ او شریں کہ ترون آس مرتگ اتاں، اگہ زندگ شمنا کشتگ سوتکگ تی منا۔ کہ وجہ رد لٹ گری ماتو ہمشی تر کلام برون۔ چوک برتا ترون نہ کتا کہ تی چوکا سانگ دے۔ او نی وجہ بارت باندا وجہ کوشا کاری کارن سانگ بندی واسطہ۔ او وجہ پادشاہ آدگہ کوش ہمشی تو ہمشی وتی گوریں۔ وجہ پادشاہ وجہ ہمدا زامات بی وجہ گنجی وجہ سانگ کن۔ گنجی ء گری گنجی وجہ دست ما دستا بی پادشاہ جنین۔ شاہزادگ ء وجہ جنین بی گنجی وجہ گنجی ء چے بی نی۔ ماتو کہ وجہ معافی لوٹی من ببخش من نزانتا گو من تی احترام نہ کتا گو۔ نہ وہ سوچ ترا۔ او۔ تو پہ زور من بڈا کپتگ تے کول گپ من تی پتا گوں سانگ چونڈے نگنا پہ چے تے۔ من ترا آپ لاپوں کو پہ چونڈے نگنا کت، آخر من پگی نگنا پات کتا۔ ہاں؟ نی پت زانگ گندو من چوک لاگر بیتن لو، چوکا پگی نگنا پات کتا، انچو مال دنیا انچو من کار کتا۔ من پت چوک واسطہ ترا گپتا بیتا کمبک۔ من نزانتا، من ببخش، من ہرچی مشکل نہ، بلے نی پتیاں کول گپ نی کماشیں، گوادر رپت نہ کن کول گپ، اولا جوان بیتا گوادر شتات کا باری واسطہ چند مدت نی بیکاریں کول گپ گوشتنی۔ گورے ہمدا بالاخرہ پتا اوشی گم مکن ابا، من ترا داں تو منی پت ئے۔ منا مچ، منا پادشاہ ضرورت نہ، بلے منا لوگ ضرورت، من جنین چوکیں بعد مردے بگروں۔ من لوگ، من لوگ و جاگہ وت زانشیں پادشاہ من جنوں، من خدا داتا۔ بلے خیر، من ترا داں، بلے شرطے اشیا مدے۔ اشیا تو دی پہ چونڈے نگن واسطہ کپتگا، من پزور ترا منت کو، شپا من گریت ترا وابا من نشت کہ اشیا بگرے۔ آخر آتک آپ نگن بی، آخر من پگی نگنی گپات کتا۔ نو من ناروشن تو آپی مان کو من داتی، ہاکی مان کو من داتنتی۔ ما ورگ نہ وارتا گوشی۔ مجبور تن چونڈے نگن ہشکے ما وارتا ہو۔ ما مردم مجبور مردم پگ نگن ہم وا۔ ما مجبور بیتم۔ من رندا کہ گران تو منا داتا، گڑا ما آپ لاپ بیتم۔ گڑا ما شر بیتم۔ نی ماتو ویل کن نبی گرے تو پریات کا منا بباش تئی گوارا ہم سکو منی چوکاں۔ شی نزاناں، بل تو منا انچو عذاب داتا کہ دشمن کو کافراں اے کار نہ کن۔ ماتو نہ گوشاں ماتو، ماتو درو یک نہ، بلے ماتو حتی مات گوہاراں بی بی، من چماں وت دیتا، کسے باور نہ کن، من یہ حقیقت ہے۔ یہ کہ من شما چماں وت دیتا، یہ حقیقت ہے، من وت دیتگاں یہ۔ اے مردم من نام گرم گوہار ات تک۔ یعنی آ اولگیں جنین گوہار بیتا، یکیں پدا یکیں مات چک بیتگاں۔ اے کستریں گوہار پدا ہما مرد سانگ کتا کہ چک منی گونڈ مل رودینی تے۔ ایشی وتارا کہ چک بیتا، آئی تحویل نہ، نہ جتگاں، تی لٹی نہ جتگاں۔ بلے گپشن تحویل نہ گتگاں، آ وڑا کہ اولا چو تحویل گتگاں۔ چو با صورت تحویل نہ گت، چو یتیمانی وڑا بیتگاں مزہ۔ چونڈے نگنی اڈ کتا داتگاں۔ لٹ جنگا مئے دیما نہ جتگاں تی، بلے گپشن، بلے با صورت تو بگر تحویل نہ گتگاں۔ تریا وتی اصلی مات گوہار نے، ہم مات ہیں گوہار یکیں پت یکیں مات چک۔ باز صورت وت چک تحویل گتا، آ تحویل نہ گتا۔ اگہ ہما مات ء گہاری بہ بی، ہاں، نہ کہ دگر چک۔ اللہ عالم۔ نی خدا شمارا حیرے بداں، واجہ گنجی، واجہ پادشاہ بی، پادشاہ مال دنیا است، ششمی انبار کہ ورچے دات پتہ پتیاں ٹانڈی ول پتی گوا، بلے ہما گوادری کہ تو ورچا ہما گوادری ء بگر، ایشی ویل کن۔ اے تی دردا نوا، اے ترا دل سیاہ کن۔ ایشی منا چو دل سیاہ کو، ترا ہم زانو دل سیاہ کن۔ او، دگہ یکے بگر، ایشی بل۔ چون ڈی نہ گن، ایشی بدے منا، ایشی مدے، ای پلے گپ شنگ، ایشی ترا برباد کن درا۔ نی واجہ ایشی چطور بی نبی و کستا بلاکر ایشی ما سر پسر کنو وت واجہ۔ او نی ہمشن دگہ جنین وتی پتا دنت۔ گنج وتی پتا پدا جوان کنت، ریش بروتانی وزمہ جنت، ٹان ٹش پش کن۔ و دگہ جنین دنتی، گوادری دنتی، واجہ ٹش بی آئی واجہ۔ و جنین ء سیمیگا گوں۔ نی ماتو ویل کن نوی، منا یک انبارے دے، تی انبار ترا مزانو تو ہپت انبار ما اشتو ترا ہپت۔ یک انبارے مال دنیا ترا بساں۔ تو پادشاہ نداتن، شم نا من پرچہ پادشاہ بدان، پادشاہ و نبیتن، پادشاہ مردم نانا بدن۔ منا خدا داتا، من وتیگن زندگی منی خرچی ہیں۔ ما یہ پرچہ بدانے۔ پادشاہ کہ من سانگ کتا، ہر مردے جنی گری، وت جنین خرجا بدن۔ آ منیگا، منی آزادی، منی جدا، منی وتیگا، من لوگ بنگلہ ہستیں، من وت رو لوگاں تر رو۔ من جدائیں خاصیں، منی وتی لوگاں۔ آخر ماتو ویل کن نبی۔ اشی برو ہپتمی انبار تئیگی۔ بلے ہپتمی انبار اشتا تنہا برو۔ کس و چکاں وتی گناہ مبر۔ چک وتی گناہ برتاں، مال گار بین۔ مات وش بی، دلا وش کن، من ہپتمی انبار، ہپتمی انبار پچ کن، درو ماراں زیما۔ مار جان ہنچو کہ انبار دا کن، مار دے ژپ کا جنتی ڈنگی پیشنگی ہمودا دل سرد بی تو چے بی۔ ہمودا سکٹ بی۔ کلام برا بیشترا۔ تو من این کارا چے کنے؟ منا جنے تو منا پوگی نگندے۔ ماتو کار واجہ ہمودا بی، ماتو ہلاس بیت۔ پتا گوشت تو اصلاً شی واسا مگرے ہاں، بل چک تی بوت، چکاں رودینے، آئی بدے رودینی تگ، آئی نہ رودین تا، من وتے رودینو، منی کستریں گوارا مزن آنی، بلے من وتے ہن رودینو وت کرا دارنا۔ خیر واجہ ما دا ہمدا گونتیں۔ پتی واجہ سانگے دا، پتاں ٹش پش بی۔ دکان ٹائٹیں و دکان جاگہ جت و نند با نند وشی بار اصلاً کار مکن۔ دکان نند شر نہ نند شر، ما وترا خرج داں۔ او، من چہ پادشاہ نہ، من وترا خدایا داتا۔ پادشاہ گو، بلی تی پت وا مشکلی نہ، وتی مال دنیا نہ دے، ہچ کسا مدے، بلے چہ من وترا داں، منا خو ما پادشاہ چوک، منا مال دنیا انبار پر۔ خیر، یہ ہم واجہ گنجی، واجہ پادشاہ چوکی گپت و نشت، واجہ پتیاں و چوکیاں۔ مردیناں مشو مردیاں واجہ، آ کماش و پیر بی پادشاہ پت۔ آوا ملک پادشاہ بی ٹش پش بی واجہ۔ آ واجہ ہمدا چہ گونتیں۔ نیمشیں پادشاہ ء شاہزادگ ء گنجی ء شی ملا مئے قصہ ہمدا ہلاس بی۔ تو نی برو ماتو ہمشیں شو۔ او تو ہم برو وتی راہ، برو وتی ملک ء۔ من گو شہر من روم بندر ء کہ من لوگ بندر ء۔ او روم من گو حاجی آباد۔ واجہ وشیں، اللہ میارے، اللہ حافظ۔ گنجی ہمشہ من دا زرے، زر من کو ہرے، ہرا من دا چرے بلا نسبت۔ کپت ماما گگڑو کے پول کرا تو نا۔ پشت لکشت، ہورا گوارتگ لکشت۔ لکشت ہمینچو بی من دست گئیں پول آسا نہ میلا، میلا منگے داشت، ہمینچو من جند مکپی۔ پشت شو واجہ من رود چیرا۔ من دا ہمینچو کونتاں۔ واجہ اللہ میارے، اللہ حافظ، شپ شما وش و درو درو باتے۔ سلامت باتے۔ اللہ شما سلامت بکن۔ واجہ جائے کم گیش اے دے مادے میں ہرچی بیتا، وتی بزرگواری ببخشے، جائے کہ گیشی ہم بیتا، وتی بزرگواری ببخشے۔ سلامت باتے۔ اگاں کمکے ما کم گیش کتا، ما گوشاں قصہ وش بی، مردمان ٹیم شرتر پاس بی۔ سلامت باتے، اللہ میارے، اللہ حافظ۔ شپ وش۔ شپ شما وش با، ہر جاگہ ہستے، اللہ شما را خوش بکن و اللہ تعالی مئے قوم بلوچاں ود متا متحد و اتحاد بکن و مئے بلوچستان آباد بکن۔ سلامت باتے، اللہ میارے، اللہ حافظ۔